۽ ڪيولي. اها پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿيء جو پير هڪ ڪيوليء مٿان اچي ويو. ڀڳوان جي اهڙي قدرت، ڪيولي هڪ تمام ننڍي کڏ ۾ زهر بچي وئي. ڪيولي هاٿيء کي رڙ پاڙي چيو، موهه ماريا، ايڏو سائو ٿيو آهين، ڏسين نٿو هلي؟ جيڪڏهن مان مري پوان ته منهنجي پياري ٻچن کي ڪير سنڀاليان؟ هاٿيء چيائين، آء ته اتي رهجي اٿئي ۽ هلي مون کي سکڻ. اهو چئي، هاٿيء پنهنجي سونڍ سان ڪيولي کي اهڙي ته ڦوڪ ڏني، جو ڪيولي ويچاري هوا مان اڏامندي هاٿيء جي ڪن ۾ پئجي وئي. هيڏو سارو هاٿي درد وچان ٽپا ڏيڻ لڳو ۽ هڪ ليٿڙون کائڻ لڳو. ڪيولي هاٿيء جي ڪن مان ٻاهر نڪري آئي ۽ ڌمڪي ڏني، ڏٺئي تماشو؟ مون تي جيڪي چوندي ڪرڻ کي ڪيئن ليٽائي ڇڏيو. اڳتي سنڀالي هلجانء. هن دفعي توکي ڇڏي ٿي ڏيان. وڏا ڳالهه ڪندا آهن ته ان ڏينهن کان پوء هاٿيء کي ڪيوليء کان ايترو ڊپ ٿيندو آهي، جو ڏينهن رات هو پنهنجا ڪن ونڙ وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندو آهي ته متان نه وري ڪيولي ڪن ۾ پئجي وڃي. هن مان اها به سيک ملي ته ڪڏهن نه.